حسین ہے، واہ واہ حسین، واہ واہ حسین۔ کوئی ثانی نہیں حسن دے ویر دا۔ کوئی ثانی نہیں حسن دے ویر دا۔ کوئی ثانی نہیں حسن دے ویر دا۔ شان ودھایا ساݙے پیر دا۔ پیر حسین دا او اعلیٰ کردار اے۔ کیا بات۔ پیر حسین دا او اعلیٰ کردار اے۔ جنتی جواناں دا اے سردار اے۔ جنتی جواناں دا اے سردار اے۔ نانا ہے نبی، بابا شیر علی، ولیاں دا ولی، سارا اثر ہے امڑی دے کھیر دا۔ کیا بات ہے۔ شان ودھایا ساݙے پیر دا۔ مولا تیݙے دین دی خاطر، مولا تیݙے دین دی خاطر، گھر دا سارا ترکہ حاضر۔ کیا بات۔ گھر دا سارا ترکہ حاضر، ربا کل زمان، اکبر جوان آندا پئے میدان۔ کیا بات۔ تحفہ گھن مولا نوری تصویر دا۔ کیا بات ہے، کیا بات۔ شان ودھایا ساݙے پیر دا۔ اصغر کوں شام ٹریا چا کے، اصغر کوں شام ٹریا چا کے، عظمت والا پاݨی پلا کے، عظمت والا پاݨی پلا کے، لڳا ڳل جو تیر، اللہ۔ جو کھیر، رنا نہیں صغیر، توڑے بݨ ڳیا لقمہ تیر دا۔ تیر دا۔ کیا بات، توڑے بݨ ڳیا لقمہ تیر دا۔ کیا بات۔ اللہ شان ودھایا ساݙے پیر دا۔ امڑی پیاری زہرا ناں اے، امڑی پیاری زہرا ناں اے، جیندا سورج کردا حیا اے، جیندا سورج کردا حیا اے، ہے گھر دا گھر، ہے وی سب خبر، ہے گھر دا گھر، ہے وی سب خبر، پڑھو معنی آیت تطہیر دا۔ کیا بات ہے۔ اللہ شان ودھایا ساݙے پیر دا۔ ہو زندہ حسین، مردہ یزید۔ بے شک، بے شک، کیا بات ہے، کیا بات ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، ذکر امام عالی مقام۔ کیا بات ہے، کیا بات ہے جی بابا۔ ہو زندہ حسین، مردہ یزید۔ کیا بات ہے، کیا بات ہے۔ حسین، مردہ یزید۔ کیا بات ہے۔ پاک حسین دے پڑھسوں قصیدے۔ کیا بات ہے۔ جیکوں بھاوے نہ ساݙو آوے نہ۔ حق ہے، بے شک۔ اتھاں ٻاہوے نہ۔ حق ہے۔ ہے آخر اعلان نذیر دا۔ سبحان اللہ، کیا بات ہے، کیا بات۔